السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم اشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى السادس ابتدائي نيفو سيزيام اني دو لونسينيومون بريمير من كتاب باركور فرونسي. إذا هذا الدرس ولا غادي يكون واحد النص اللي العنوان ديالو Pourquoi être solidaire? Qu'est-ce que ça veut dire? إذا هذا هو العنوان ديال الدرس غادي نشوفوه في لي باج 59 و 60 ديال لونيتي 2. إذا هذا هو النص اللي قدامنا غادي نحاولوا نقراوه إن شاء الله باش غادي نحاولوا نفهموه باش نحاولوا نجاوبوا على لي كيسيون اللي غادي يجيو من بعد. Pourquoi être solidaire? Qu'est-ce que ça veut dire? La solidarité, c'est un sentiment qui pousse les individus à s'entraider. Mais de cela vient-il? Pourquoi être solidaire? Nous n'avons pas tous les mêmes raisons d'être solidaires. Pour certaines personnes, c'est une réaction inévitable. Ils ont découvert une réalité qui les choque, les révolte ou les rend tellement tristes qu'ils ne supporteraient pas de ne rien faire. Pour d'autres, c'est une sorte d'éthique. On doit aider les autres parce que c'est bien, parce que nous sommes tous frères et qu'il faut venir en aide à celui qui a des difficultés, qui vit des souffrances, qui n'a pas notre chance. Parfois, certains agissent par pitié. Il y a aussi ceux qui voient les choses en termes d'échange. Si on apporte son aide aux autres, on recevra de l'aide en retour quand on aura besoin. De plus, quand on est solidaire, on est lié aux autres, on fait partie d'un groupe, on n'est pas seul. C'est important aussi pour nombre de personnes et puis certains estiment que les humains sont tous liés, qu'ils dépendent les uns des autres. La solidarité est donc nécessaire parce que si certains vont mal, les autres en souffriront un jour. Enfin, il y a des gens qui apprécient d'aider, qui se sentent mieux parce qu'ils ont soutenu quelqu'un. Donner est aussi satisfaisant, voire plus que recevoir. Se sentir utile, recevoir des sourires et des remerciements, c'est aussi une source de motivation. Vous le voyez, il existe de multiples raisons d'être solidaire et chacun peut être motivé par plusieurs causes, bien sûr, et vous êtes parfois solidaire quand, avec qui, pourquoi. Nathalie Lemaire, supplément au journal des enfants du 10 décembre 2010. إذا كما شفتوا هذا هو النص ديالنا تيهضر على لا سوليداريتي ولا اتر بوغوا اتر سوليدار يعني لا سوليداريتي ولا التضامن وعلاش ممكن نكونوا متضامنين وتيعطينا بزاف ديال لي غيزون ديال الاسباب اللي تيجعلونا نكونوا متضامنين. كل واحد عنده لي غيزون ديالو اللي تيجعلنا نتضامنوا. اذا كما تشوفوا في النص قال لك nous avons pas tous les mêmes raisons يعني ما عندناش نفس لي غيزون ولا نفس الرؤيات ديال باش نكونوا سوليدير باش نكونوا متضامنين. كاينين شي وحدين اللي تتكون عندهم اون رياكسيون انيفيتابل يعني تتكون عندهم حقيقه مطلقه يعني حقيقه اللي هما تزادت معاهم اون فوا تيشوفوا شي واحد يعني محتاج ولا شي حاجه يعني هما تيتحركوا من غير يعني داكشي تيجي بوحديتو. كاينين وحدين قال لك كيقول لك سي اون سوغ ديتيك يعني هو ديال الاخلاق يعني باش تعاون شي واحد اخر يعني بحال شي حاجه ديال الاخلاق شي حاجه زوينه سي اون سوغ ديتيك. وكاينين واحد لا غيزون وحده اخرى اللي ذكروها لنا هنا في النص قال لك كاين il y a aussi ceux qui voient les choses en termes d'échange يعني كاين اللي تيشوف تنوع من التبادل يعني اون فوا تديروا انت الخير شي مره وكنت تضامن مع شي وحدين واحد النهار غادي يجي واحد الوقت اللي غادي الناس يتضامنوا معك الا كنتي بشي حاله ولا محتاج لهذا التضامن هذا. اذا كما شفتوا هذا هو النص ديالنا كاين فيه كيلكو مو اللي تما دايرين عليهم اطوال اللي شارحينهم بحال ايتيك قالك سي لو مورال هما الاخلاق. بيتيي هي الرحمه ولا الشفقه دايرين تما سونتيمون كي بورت ا بارطاجي لي مالور دي زوتر. وعندنا نومبر دو هي بلوزيور وعندنا استيم هي بونس وفوار هي ايمام وموتيفاسيون هي انكوراجمون. موتيفي كيلكان سي انكوراجي كيلكان.
إذا هادو هما الحوايج اللي كانوا شارحين لنا في النص. إذا قلنا هاد النص هذا تيهضر على بوكوا إيتر سوليدير، يعني كيفاش ممكن نكونوا متضامنين وشنو المعنى ديالها، كيسكو سا فو دير هاد لا سوليداريتي ولا كيسكو سا فو دير إيتر سوليدير. إذا نمشيو لي كيسيون. بالنسبة للسؤال الأول قال quels sont les personnages représentés par les mages. Donc les personnages représentés par les mages sont des jeunes. Deuxième question, est-ce qu'elles sont tous originaires d'un même pays؟ لا، واش الأصل ديالهم كاملين من نفس الدولة؟ Non, ils sont de différents pays. سؤال ثلاثة، pourquoi se tient-il les mains؟ علاش هما متشادين يديهم بعضياتهم؟ quel comportement manifeste-t-il؟ إذا متشادين باليدين ديال بعضياتهم pour exprimer le sentiment de solidarité. C'est un comportement citoyen. بالنسبة للسؤال الرابع قالك de quoi s'agit-il dans ce texte؟ إذا il s'agit de la solidarité entre les personnes. نمشيو je comprends قال quel est le sujet traité dans ce texte. Donc شنو هو le sujet؟ Le sujet traité dans le texte est la solidarité ou la être solidaire. Est-ce que tout le monde a la même opinion sur la solidarité؟ واش عندهم نفس الرؤية على هذا التضامن؟ لا، كل واحد كيفاش تيشوف la solidarité من وجهة النظر ديالو. Non, ils n'ont pas la même opinion sur la solidarité. قالك cherche dans le texte trois raisons qui incitent les gens à être solidaires. إذا شنو هما هاد الحوايج اللي تيخليو الناس يكونوا solidaires مذكورين في النص؟ بحال c'est la raison الأولانية هي une réaction inévitable، والحاجة الثانية هي une sorte d'éthique، والحاجة الثالثة les gens voient les choses en termes d'échange. السؤال الرابع قالك explique comment la solidarité nous rend liés aux autres. إذا عندنا من النص كاتبين quand on est solidaire on est lié aux autres, on fait partie d'un groupe, on n'est pas seul. السؤال الخامسة est-ce que la solidarité est nécessaire? Pourquoi? La solidarité est donc nécessaire parce que si certains vont mal, les autres en souffriront un jour. السؤال 6 quel est le type de ce texte؟ إذا شنو هو النوع ديال هذا النص هذا؟ justifier ta réponse. شنو هو النوع ديال النص؟ هو نص حجاجي. c'est un texte argumentatif حيت بزاف فيه ديال الحجاج ديال لي زارغيومون. il donne des arguments. بالنسبة للسؤال 7 قالك relève dans le texte deux connecteurs logiques. إذا أنا حاولت نستخرج لكم بزاف بحال كاين عندنا parce que، عندنا enfin، عندنا puis، عندنا aussi، عندنا pour. كاين كذلك بزاف كاينين هنايا قلنا ممكن تستخرجوهم من النص. انا حاولت نستخرج لكم غير هادو، هما طلبوا لنا غير جوج ديال لي كونيكتور لوجيك، انا حاولت نستخرج لكم هادو كاملين. اذا نمشيو دابا je prononce bien, je lis la phrase en respectant les liaisons. Si on apporte son aide aux autres, on recevra de l'aide en retour. Quand on aura besoin. إذا quand فداك الدي تنقراوها comme تي فاش كنقولو quand on aura besoin. سؤال جوج قالك je lis les phrases en marquant les pauses. Nous n'avons pas tous les mêmes raisons d'être solidaires. Pour certaines personnes, c'est une réaction inévitable. Elles ont découvert une réalité qui les choque, les révolte ou les rend tellement tristes qu'ils ne supporteraient pas de ne rien faire. Je réagis au texte. Que retiens de ce texte؟ إذا شنو تستفدتي من هذا النص ولا؟ إذا il existe plusieurs comportements de solidarité selon la raison de chacun. إذا كاين بزاف ديال الأنواع ديال هاد لي comportements de solidarité على حساب la raison de chacun. Quels sont les comportements de solidarité que tu peux adopter à partir de ce texte؟ شنو هي النوع اللي ممكن انت تتبناه؟ إذا أنا pour moi قلت la solidarité est une réaction inévitable qui est née avec moi. إذا هي اللي تزادت معايا. السؤال 3 قالك cite quelques actions illustrent la solidarité dans ta région ou ton pays.
إذا بعض الأنواع ديال التضامن اللي كنلقاوهم عندنا بحال on collecte les fournitures scolaires pour les familles pauvres، تنعاونوا الناس في الدخول المدرسي، يعني تنشريو لهم الأدوات المدرسية بالنسبة للعائلات الفقيرة ولا العائلات المحتاجة. aussi on achète le mouton de العيد، كذلك كنشريو الحولي ديال العيد إلا كان عندنا شي واحد في الحومة ولا محتاج، يعني تنجمعو تنحاولو نتضامنو معاه ونشريو ليه الحولي ديال العيد. هادو الشكل من أشكال، جوج ديال الأشكال من أشكال التضامن ولا سو سون دي زاكسيون ديال سوليداريتي. إذا نتوما غادي تحاولوا حتى نتوما كذلك تستخرجوا شي حاجة من عندكم. أنا حاولت نكتب لكم، قلت لكم هنا جوج. غنمشيو لرابعة، قالك en t'aidant du texte exprime ton point de vue sur la solidarité en te basant sur دو او تخوا زارغيومون. اذا نحاولوا نكتبوا واحد النص قصير، نحاولوا نعطيو فيه واحد البوان دو فيو ديالنا على التضامن، وغادي نحاولوا نديروا واحد دو ولا تخوا زارغيومون. اذا انا حاولت نكتب لكم هنايا d'après moi la solidarité est une réaction inévitable qui est née avec moi, aussi je la vois en termes d'échange, si on apporte son aide aux autres on recevra de l'aide en retour qu'on aura besoin. إذا هذا هو، حاولت نكتب لكم شوية على هاد النص هذا على لا سوليداريتي، وحاولنا نعطيو واحد جوج ديال لي زارغيومون هنايا. إذا هذا هو النص ديالنا كان ديال بوركوا إتر سوليدير كيسكو سا فو دير. نتمنى تكونوا فهمتوه، نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بلو بارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى يجي درس جديد من الدروس تنقدمو في القناة، ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لابوت ديسكريبسيون، ولا ممكن تخليو لنا غير كومونتير. إلى هنا أستودعكم الله إلى درس جديد وفيديو جديد إن شاء الله، إلى اللقاء.